بلوچی بتلے دلگوشے کنے، پت اگاں پتے بوتیں، مات میشان نہ بوت۔ بتل ءِ تہا گوشگ بوہگا ایں کہ اگاں پت بودناکیں پتے بوتیں، قابل و لائقیں پتے بوتیں، آئی ءَ وتی ذمہ واری و ڈبہ بزانتیناں و وتی ذمہ واری و ڈبہ پیلو بکتیناں، بزاں کار بکتیں، گڑا مات چو بزگ نہ بوت، مات میشان نہ بوت، بزاں مات ءَ دگرانی میش نہ چارینتاں و شوانگی نہ کت۔ اے بتل ءِ مول و مراد اش انت کہ اگاں لوگے ءِ سروک بہ بی، پتے بہ بی، یا خاندانے ءِ سروک بہ بی، یا چاگردے ءِ سروک بہ بی، یا یک راجے ءِ سروک بہ بی، یا ملک و ڈیہے ءِ سروک بہ بی، اگاں آ بودناک بہ بی، آ لائق و قابل بہ بی، تو آ وتی ذمہ واری و ڈبہاں بزانت و وتی ذمہ واری و ڈبہاں پورا بکن، بزاں پیلو بکن، گڑا آئی ءِ کہ مردماں آ چو بزگ و بے بس نہ باں، آ شوانگی نہ کناں، بزاں آ پہ چنڈے نان یا پہ وتی بنکی حاجت و ضرورتانی واسطہ چو در پہ در نہ باں، دگرے وازمندگ و محتاج نہ باں، چو لگتمال و بزگ نہ بنت۔ بتل ءَ پدا دلگوش کنے، پت کہ پتے بوتیں، مات میشان نہ بوت۔ منتواراں، سلامت باتے۔